ادا خير ساڻ بادشاهه پنهنجو راڄ وٺي ڌام ڌوم سان ڪري وڃي بادشاهيء ۾ پهتو. اتي ڏاڍا ڳائڻ وڄائڻ، کائڻ پيئڻ ٿيا. لاڏا ڪوڏا ادا ڇوڪريون ستئي بادشاهزاديون جيڪي بادشاهن سان پرڻجي ويون. رسمون ٿي ويون جيئن ٿينديون هن. هر ڪنهن جي حساب جي الڳ الڳ ڪندا رسم ۽ هن کي پرڻائيندا ويا. ادا هي اتي جيڪو آ سو هي لهرائي پيو نيٺ هن کي تو مون سڀيئي چنبڙي آ و تون شادي ڪر. اتي وري هن ٻئي هڪڙي جيڪو آ سو اها لفظ ڪڍيو ته ڏسنداسين جيڪو آهي هي وري پاڻ کي معتبر ٿو سمجهي ته گنگلا راڻيء سان مان شادي ڪندس ۽ هي جيڪو آ وري پاڻ کي سمجهي ٿو. ڏسنداسين. اتي اها جو هنن ڳالهه ڪئي ته گنگلا راڻيء جو لفظ جو هن ٻڌو ته اها گنگلا راڻي ڪهڙي آ؟ ادا هن ڇا ڪيو؟ بادشاهه جو وڏو پٽ هيو، عقلمند هيو، ادا اتي ڪونه ڪڇيو. ماٺ مٺ ۾ پنهنجي ڄڃ سان واپس قافلي سان پوئتي ڳوٺ پهتو. جيئن ڳوٺ پهتو، تيئن هو پنهنجي زالن سان محبت ۾ قرب ۾ رڱجي ويا. هن پنهنجي گهرواري کي چيو، تون هاڻي ويهه هتي، مان جيڪو آ سو وڃان ٿو گنگلا راڻيء جي پٺيئون. هاڻي اوڏهون جڏهن مان موٽيس ته پوء تو سان به مان پنهنجي محبت ڪندس، حق ادا ڪندس، تيستائين هاڻي تون منهنجو انتظار ڪر. اها گنگلا راڻي ڏسان ته مان ڪهڙي آ. ادا هن به پنهنجو سامان سرلو کڻي ادا همن ڪي تم گهوڙي تي چڙهي ۽ ڪرتو آ ڪري هلندو ويو، منزلون ماريندو ويو، پر پٽ پياڻ ۾ هڪڙي پهاڙن ۾ پهتو وڃي. اتي ڏٺئي ته هڪڙي ڪوٺي ٺهي پئي آ پر انهي جو در بند آ. انهي چي ته هاڻي ڏسان ته انهي ڪوٺيء ۾ اندر ڇا آهي. هي جو ويو در کي هينئن جو هٿ هنئي ته در کليو. اندر جو ڏسي ته وڃ ڀيڻا وڏي هڪڙي آفت ديو آ ستو پيو آ پر جنهن کي گوڏن ۾ چيلهه ۾ ڊپ ڄمي آن. هي ته ويو ڊڄي. پر هاڻي هي چپڙي ڪري بيهي رهيو. هن دل ۾ خيال ڪيو ته ڀيڻا هاڻي اٿي ته ڀلا هن کان ڪو حال احوال وٺان، ڏسان ته ڇا آهي. ڪا هي چپ ڪيون ويچارو مسافر به چپ ڪيون بيٺو هو، انهي ڪوٺيء ۾ ڪنهن مهل اٿي ته ديهه پاسو ورايو. پاسو ورائي جنهن مهل هيئن ٿيو ته هن ڳالهايس. هن ڳالهايو ته هن ڏي اکيون پٽي ڏٺئي ته ماما ماما ڪري پيري پيس. چي ماما ماما ڪري پيري نه پئي هان ته سريان جي تيڙا ڌاڻا ڪري ڇڏيائين پر هاڻي ڀاڻج يار مامن کي پيارا آهن. ڀاڻجاڻي جيڪو گهوڻو اٿئي گهر. چي ماما مون کي الله سڀ ڪجهه ڏنو آهي، مان فلاڻو بادشاهه آهيان، بادشاهه جو پٽ آهيان. مون کي گنگلا راڻيء جو ڏس ڏي، مان اوڏانهن ويندس. چي واهه گنگلا راڻيء جي ڪري ته اسان کي چيلهه ۾ گوڏن ۾ ڊپ ڄمي آهي. اسان ڏٺي ڪانهي رڳو هن جو اسان هاڪ ٻڌي آهي ته انهي ۾ اسان مستانه آهيو هڪ جاء تي پيا آهيون. هاڻي تون هيئن ڪر مان توکي ڏس ڏيان ٿو، اڳتي منهنجو ٻيو ڀاء اٿئي. وڃي انهي سان مل، انهي کي خبر هوندي، اهو توکي شايد ٻڌائي. ادا هي خير سان موڪلائي هتئون نڪتو. هلندو ويو، منزلون ماريندو ويو، ها بر پٽ بيان ۾ هڪڙي ۾ وڃي پهتو، ڏسي ته هائو ٻيلي هڪڙو جهنگل جو ٽڪرو آ، اتي به ستو پيو آ، پر انهي کي به جوان کي گوڏن ۾ چيلهه ۾ ڊپ ڄمي ويا آهن. هائو اهو به ننڊ آڙو ٽپيو آ. بس هي وري اتي ويهي رهيو، انتظار ڪرڻ لڳو ته هاڻي جڏهن سجاڳ ٿئي. آخر ڪجهه ٽيم کان پوء هن کي سجاڳي ٿي، پاسو ورائي ته هي اٿيو، هن سان ڳالهائي ته هن کي ڌڪ هڻڻ واري پيو ڪري ته وري ماما ماما ڪري پيري پيس. ماما ماما ڪري پيري جو پيس ته هن کي پنهنجي ڀاء جا پوئين جا سلام به ڏنئي ۽ انهي جي حقيقت ٻڌائي، انهي چيس انهي مون کي موڪليو آهي ته اڳتي منهنجو ڀاء اٿئي وڃي انهي کان پڇ اهو توکي ڏس پنڌ ڏيندو. ادا هي انهي وٽ پهتو اچي خير ساڻ هن چيس واڻي ڀاڻج مامن کي پيارا آهن جيڪو گهرڻو اٿئي گهر. چي ڀاء مون کي ٻيو رب سائين سڀ ڪجهه ڏنو آهي مون کي سائين مون کي گنگلا راڻيء جو ڏس پنڌ ڏي. هي وائي ني گنگلا راڻيء جي ڪري ته اسان جا ههڙا حال ٿي ويا آهن، بر پٽ پيانن ۾ پيا آهون، ڊڀ ڄمي ويا آهن، ڇٻر ڄمي ويا. اسان به ٻڌي آ، ڏٺي ڪانهي ڪا، هاڻي تون هيئن ڪر، اڳتي منهنجو ٽيون ڀاء اٿئي، تون وڃ اوڏهه وڃي انهي سان فلاڻي جاء تي وڃي مل، پوء اهو توکي من ڪنهن واٽ سان لائي. ادا هي موڪلائي هن وٽون نڪري هلي پيو، رستو وتئي. هلندو ويو، منزلون ماريندو ويو. خير ساڻ وڃي انهي ٽيون ڀاء هنن جو جيڪو آهي هنن جا سلام ڏننس اهي به کنيون ويو ساڻ وڃي پهتو ڏسي ته هائو ٻيلي هي به جيڪو آهي ڊڀ ڪانڊيرا هن کي ڦٽي آهن هي به جوان هلوٽ ۾ پيو آهي آخر هن نيٺ هو سجاڳي ٿي هن کي نه جيئن سجاڳي ٿيس اچي ماما ماما ڪري پيري پيس پيري پئي ۽ هٿ ڏنئي ته هن سان ڳالهائي ٻولهه ڪئي چي جيڪڏهن ماما نه ڪري پيري پئي آن. ته هڪڙي ڌڪ ۾ جا پڊ پاڻ ڪري ڇڏيائين ها جا سريان جهڙا داڻا ڪري ڇڏيائين ها. پر ڀاڻج مامن کي پيارا آهن ڀاڻي جيڪو گهڻو ڏئي گهر. فلاڻي ملڪ جو بادشاهه آهين جي وا فلاڻا بادشاهه جيڪي پوئتي تنهنجا ڀائر آ انهن مون کي سلام ڏنا مان انهن وٽ ٿي آيان انهن تنهنجو ڏس ڏنو مان توسان مليو هاڻي مون کي گنگلا راڻيء جو ڏس ڏي. جي گنگلا راڻي وا اسان ٻڌي آ ڏٺي ڪانهي ڪا انهي جي جوانيء ۾ مستيء ۾ اسان جو هي حال ٿي ويو اٿئي ڏسين ٿو پر هاڻي هيئن ڪر اڳتي منهنجو ٻيو ڀاء اٿئي انهي کي وڃي منهنجا سلام ڏجانء پوء اهو توکي رستي سان لائيندو. ادا هاڻي اها ڳالهه انهي وضاحت سان ساڳي پئي هلندي پر هاڻي مان اها ڳالهه توهان کي وچ ۾ ٽي پاڙ انهن جا ديون جا ڪٽي وري آخريء تائين مان پهچان ٿو. ڳالهه ساڳي ٿيندي. ادا هي موڪلائي خير سان نڪتڙو آخري جيڪو جنهن ڏس پنڌ هن کي ڏنو ڇهين ته بابا هاڻي فلاڻي ملڪ ۾ ديو اٿئي. انهي وٽ پوري ملڪ جون جيڪي به ديو، پريون، راڻيون جيڪي به آهن سڀ اتي ڳائڻ وڄائڻ راڳ روپ ٿيندا اٿئي. وڏو هڪڙو بنگلو محلات اٿئي، باغ باغيچا گل گلاب جا ڦليل اٿئي. بس ڇا اتي بس وڏي رونق آ تون اتي ويندين ته هر شيء توکي اتي ملندي. هي به منزلون ماريندو ڳوليندو ڦوليندو آ انهي ٿاڪ تي وڃي پهتو جتي هن کي ڏس مليو. سجڙو لهي پيو. ديو ويٺو هن کي ڌڪ هڻڻ واري ڪوشش ڪئي ته مان هن کي ڇيهون ڇيهون ڪيان پر هن اڳ ئي پاڻ کڻي ڦٽي ڪيو وڃان ماما ماما ڪري پيري پيس. چي ماما نه ڪرين ها ته مان سريان ايترا داڻا ڪيئين پر هاڻي توکي جيڪو گهرڻو آ تون گهر. چي سائين مون کي رب سائينء سڀ ڪجهه ڏنو آ پوئتي تنهنجا ڀائر هن اهي توکي سلام ڏيندا ها انهن کان مان پڇائين ٿو تو وٽ پهتو آن. چي ڀلي آئين جيئن آئين. چي مون کي گنگلا راڻي جيڪو آ ملاء. چي گنگلا راڻيء سان ملندي؟ چي ها مون کي ملاء. چي انهي گنگلا راڻيء جي ڪر ته جيڪو آ ڏسين ٿو ته اسان هي هتي سڄي پنهنجي زندگي وڃائي ڇڏي آ. پر هاڻي جيڪڏهن تون ۽ همت ڀريو جوان هين شهزادو هين، مان توسان مدد ڪندس، توکي ڏس پنڌو ڏيندس، پر هاڻي هينئر سج لهي ويو آ، هت مون وٽ هينئر اجهو ڳائڻ وڄائڻ فنشن وڏا راڳ روپ ٿيندا، پوري ملڪ جا ديو پريون وڏا وڏا بادشاهه ايندا، جيڪو تون ڏسندين هڪڙي وڏي ڪپهه جي ڪوٺي هن ڇا ڪيو ٺاهي انهي ڪپهه ۾ اندر هڻي هن کي بند ڪري ويهاري ڇڏي چي هاڻي تون انهي ۾ لڪ ته جيئن هنن کي خبر نه پئي هو اچن تون ڀلي ڏسجانء پيو اندرئون هو دانهون ڪوڪون ڪندا پر مان هنن کي ڪجهه به ڪونه ڏسيس تون چپ هججانء. ادا هي ڪپهه ۾ پئجي رهيو. بس گهڙي نه گذري جيئن هوا مينهن شروع ٿي ويو ڪو ڪيڏانهن ٽولو هاسا ڪندو لهي ڪو ڪيڏانهن پيو اچي ڪو ڪيڏانهن تال تمام تال پتريون تي ڏاڍا باغ ۾ وڇايا پيا بخمل جا چادرون.